سلاملار، سایغیلار، عزیز دوستلار. بو جلسه جلیلی هاواسینین آموزشینه باشلاییریق. بو هاوا، سککیز صفحه‌ده نت‌نویسی ائله‌میشم. میزان به میزان اؤیرشه‌جه‌ییک بو چالغیسین. کؤکوموز بو هاوادا فادیر. منیم سازیمین کؤکو تیونر ایله، آلت سیملریم اورتا سیملریم، اوست سیملر، کؤکوموز بو حالتده اولدو. ایندی کئچک آموزشه. میزان به میزان تدریس اولوناجاق. اول میزانی اجراسینی چالیرام، سونرا شرح وئره‌جه‌یم کی، نه جور چالینیر بو میزان. اول میزانیمیز بو حالتده‌دیر. اوچ حالتده چالماق اولار اول میزانی. اوچ حالتینده من چالیرام. بیری بو حالتدیر، بیری بو حالت. بیری ده بو حالت. ایندی گؤرک بو نوتلارین طریقه اجراسی نه جور اولدو. اول مضرابیمیز دودا، اوست سیمده دودا راستی ووروروق. ایکینجی میزان رده‌دیر، ائلیه بیلیریک سیملرین هامیسینا دا ووراق. ادامه‌ده اوچونجو بارماق سول پرده‌سینده چپ مضراب. ادامه‌ده چیخیریق، می فا چالیناجاق. منتها می فانی، می‌نین اؤز پرده‌سینی توتماق عوضینه ائلیه بیلیریک یئنه آشاغیداکی پرده‌نی توتاق. یعنی فا ایله می‌نین آراسینداکی پرده‌نی توتوروق.